السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كل أنت وعن أول أكسن ولا لهيك قالقة ميل ولي بقي واختي والبيك وتاكو وعن توقفت كل هالله يسوى ولا هذا حبيب عدو يوتيوب جانال كأداوني سنة وحبيب عدو فلن هدي أد فيديو غانيات كيشيت نوصار لايك تا سيدت بضني أقارا أقفا إذي ستان فيديو غاني إن شاء الله هدي أد عصبت هينا نوصو بير أو كمين نقاس حابت جانال كينا كحرا أو وحبذن كفايدو هدي آثوري نولوجوك تينا آدايان كاغم هاد لينياها إلا وين إناد لايك تسارتي فيديو جينا سيداد أكتهاي طبان كي أيا وحير نوغا ديمان إن شاء الله هل كيلو برة أيا وحنك سمين دون إن شاء الله أفر نوع بسكوت وحادو باهنتا هل كيلو برة أفر حبو أكون لبكو بسكر أشيدن وحاك ليتا وباهنتا هل باكد أو باكين بودر فانيلها عادي ما عرفي ساقر فيه الوحد دون تيد أو تشيدن أو أد بودر لوغا ديجي إيو السوبك أيا دو باهنتا هاي سوبكنا ما أهان سوبك بيبيا إنو أهادو سوبك حوغا يرفديا يان وباهنا هاني وسكرتي أسجينا أسكو قرعنا يا ربنا هدو الله إدمو مركو هوريتو سوبك gaani in waxaan ka qaadanayna xogaa yar ayaan ka reebayna sababtoo ah cabirkiisa inta aan ka aan rabnay xogaa ay ka badan yahay midkaani midka ka weyn halka xabbuuxa waxa lagu talgalay in lagu qaso 2 kilo laakiin kan weyninkiina ma gaaro yariisana ma ahan saasa sasiri ajrigeeda halaas ayaan iska reebayna aan qaandada hadeer nigu tusay insha Allah biskudkani aad iyo aad ayuu u fudud yahay waxa kaaga si daran fudeedkiisa جلاعه او اتكا مركاتسان او قبتيد بي اعلان جسحتا ان كاريبين او افكا ذو كبر برايا اسقدن با او اتو دلالايو الما هير يركا ايو داتك باي لدا او الكا هودا اني وبع معان كوكعونان حانونا ايان او تلقل ان شاء الله مركا حالاقا فرحيو هو يو ينكي اي ياشا ايو الما هير يركا ان شاء الله ايو داتك كريتو وينكا ايكا نفتر كودا او الكا ها مع معان كبركو كقال حانونا اي بسكوت كان اعلان جس بضان كمرا با ادي ادا يو فدد يها ان شاء الله مركا يلا مركا اوغو reeso aan isku garaacayna haddii Allah idmo in sokorteena iyo in subaga sokorta powder way ayadoo powder ah ma soo gadin ana shiiday adigana sidoo kale to mid ka sisinta lagu shiiday ayaad ku shiidan kartaa laba koob ayaana ka qaadanayna haddii Allah idmo in sokor badan inuu naga noqdo marabna biscuit keenisa si la ajilgeeda kiilo bur ah laba koob oo sokor ah ayaan ku darayna haddii Allah idmo walaal hadii aad fiidiyowga aad ka heshid ha ilaabinana like saartid si dad badan uu u gaaro faa'iidada ay u badato kaliyaad kaliya in kuuga ekaan in faa'iidada insha Allah anigana sidaas oo kale support ayay ii tahay dhiirigelin ayay ii tahay like tiina iyo comment tiidina quruxda badan ramadaan kariim ciid mubaarak ayaan idin leenahay insha Allah inta aanan makiinadaani aan ku wada garaacin marka horeeto subaga iyo sokorta kooda hore ta caadi anku wana shidan ayaan jijibinayna hadii halka marka hore toora aan ka shidno sokorta buuda waaye way nagu soo bidaysaa saas li ajirgeeda ma doonayo een ka bacdeena makiinada ayaa si fiican ugu garaacayna hadii aadana makiinadaani aan ku dhaweyn ama ka ciladaysan ama si ay tahay een aydana sidoo kale een qaanda ayaa si fiican ugu garaacaysa oo isku dhex gelinaysa waxa la rabaa kaliya sokorta iyo subaga inay si fiican isku dhex galaan insha Allah een ha ilaawin fadlan سبسكرايب ان اتسارتي جانالكا هدي اد كهشيد فيديو بدينا نو سو بير وح بدن اياد كفايديسا هدو الهه ادمو كبعدين وحان كدرينا افرتي حبو او كنت اه ايام كدرينا ان هدي اد ربتيد او كنت يلو كلي اياد كدرسن كرتا سيدو سو كليت يلو كلي لو استعمال مركه قار لكن اني او كنت ودن ودا استعمالينا وحا كليت هدن كدرينا فانيلا فانيلا هاني او بيها اه اما فانيلا سكر لكن فانيلا سكر كادو بودر هي powder kiisa han ku isticmaal hadii powder una ahayn ina shiididu kaaga baahnaanay teeda kale to hadii aadan intaas heli karin waxa isticmaali kartaa in heel la shiiday ayaa si fiican loo shiiday ayaa isticmaali doonta hadu Allah idmo inuu kuskusi wax naga gaargaaro biskudka marabno hadana mar walba waxaan ku darna si fiican ayaan ugu wada garaacayna makiinada ka bacdiina makiinada qaybti horeeto oo kareemka iyo waxyaabaha jaljalaac loogu talgal waan ka bedelay waxaan soo gelinayaa afka horaan ka wada makiinada midka cajiinada caadiga loogu talagalay een waxaan rabnaa in badan inuu asiga kaliya makiinadaani aan ku qasno oo gacanteena aan u wada gaarsiinin ayaa raba maanta hadduu ilaaydmo gacmaha mararka qaar cajiinka qasitaankiisa waad ka caajisaysaa oo marabtidina cajiin waxaad qasqastid warka badan iska dhaaf xabiibowey ka bacdi waxaa ku darnay waa khamiir sidii oo aha baking powderkii ku bacdina burka kiskis ayaan ugu darsanayna waana kiiladii burka ahaa insha Allah
أنيقو أسدها إن بسكت وحاسدًا وما بهند إن أسمي السيت أو بسكت بدن وإيا لا فيديو بسكت كعيد قف كيف صدي مركو حان أسدها أصحاب هذا بسكت كاني آدي هذا وبهين إني أركان هذا دد ويا لا قبان دد حنون سن أو بسكت كج شبيس كيس حاسدي بايو مرك إن شاء الله هدي أتكهشين هاي لا بيننا لايك تسرتيد بسكت كان نأذين كدرتينا ليذين سو سميي أنا كا أو أنا كا بسكت نويا لو كمار مكرنا نيسو سميني مرك إن شاء الله هاي لا من جنالك وجنالك عينا تسبورت غريسي دتك ويا لذي الماء حتى ملسو إلى من فانت الله يرضى بس لإني عيد بسكوتستان ما أهنا دتك ويا لذن عندنا الله إلكها يا حنونا يا ماندو ماندو بسكوت كان ومعنا الله لكن متي جبين كريدن ما مس أركيسين مفهنتي بسكوت كافك لا يقشنا قف كويا لك تجررررر أصابة جي مر كاني عجين كين سانا على جربا إنه جلعة هذا على جرب جلعة جلعة زين ما هو وشيتان حوار جلعة إن تن لواد بسكت كانوا حيوا وكف ضد يماني دويد وحيوا بدن يعني استعمالي أقبياء يحاسي ضد بدن إن هلي كرنا الجيابة مر كمان توحان استعمالينا وحيابها وكف ضد طفل بوه هلي كر وحان هل كان كويس واركيس فرقة وقسع عنها أما فر يريسة فرع عجذها واحد دون تيد يا كشرح دونا مركو وهو رئيس وكوسكو سينا كبعد نساء وجيد دان قاعد تيد أنكو سمينينا أنكو سمينينا كدبنا فركاسي أيام كشرحينا جيسا يعني وشرحينا كدبنا لحظة أيام كبنينينا لحظة وحي وحان وبنينينا إن شاء الله إذا نسيت سوكل وأركيسان لحظة وحان رمنا بسكت كان من الملادينا كي قلنا هدي أذر ربين من الملاد أما شوكليت كاربين أنت بهذا نهر ربين أنا وبهنا نسيت سيدي سد كدين كرتا لكن بسكت كان قروح كريواي مركب من الملاد ده عن لحظة كي قلنا لكن مركب هريتو وحان ديار سنينا بسكت كان دنا وضد ديار سنينا كبعدي أيان لحظة وحيابها نكدو ليلي نفيرنينا كوذي وريت عاقان أيان سوقاتي وحيابها سكرتي وحلوعة عبرتاء لكن أسيق وإيس عنواي حوغا يردو ليلك لح بنين تيس آذي وينانيسا ساس لنا مربنا حوغا شكل يروس كقرحونا يا ربنا كبعدين دي وحكالي تلو فكرايا وحقرقيا للي قفل بهلي كرايا قصامي روامانتا مربينا وحيابها نخشضا او دادك قاركيدي آن هلي كرين قفكا دورو بادي وكنولي هاي ميل وحيابها نجي هلي كرين وجوغي كرا مركز أسير أجري إذا مانت بأبسط الأشياء عن استعمالين هذا الله إدمه مركه هريتو الشرح هذا سداسي كل آياتكو سمعيني سآدي هذا يؤفذ ديها بسكت كاني إن شاء الله إلما حتى ويسمعين كران هديلة السوق وي أركان بسكت يعني قف وين كليا إنو سمعي ماهن إلما يررك وحان كبدا إلما حوغا الرون طواني يوحي كوين ويسمعين كران إن شاء الله إن أن ديارينا مركو هريتو كوس كوس كآدي هذا يدو مهات سنتين ولا لهيق قالي قمانت رمضان كآدي هذا إيها يا ما قاني تبنك دمبورت ولغي سبضتكو قبطة مساني لواي تبنك دمب مركي لقار رمضان كحنون قادشو هذا نبس كيد مركا كجري بسكت كعرف تيسا وفورون هذا كسو بحاني لن هذا مرك فيديو وحتا عود كسارو قادش دي أدون كأيسو وعاو مالينا تبنك تبنك دمبوالي سريبا يا دتك أو لله وصو ما يددك أو قاجي ما قبنو يساسك صوبا ما لوقو كل ريباية سلاي طبان كدام زايد حانول ويا مركز صوبا مالي جيو بحيطة ساسا دريم جري مركز طبان كدام بو إقابتا ضد بضن واجرانا أمالينا إن شاء الله فرت سو تاكتا ددك طبان كدام بكتال كدي بنساء وجيدان هاشي وح لغو في ذيو بركة لغو في ذيو الواحة سيأيان لحظة ودول دليلين اينا لحظة مركة أدك دليلين سواء ايني سحن كي أدوغو تلقشي فورن ذاكو ساري لهيد وكو ساري يهي صابتو أو حوكو إقايا السالكة مركة ميش أكو في ذي سيأما أدكو إقايا جسيا لحظة ودول دليلين أدان هذي حوغا وكو ربايا ساسي أجل قيد سحن كي أدكو دوبي لهيد أسوكو سارنا يا لحظة كدول دليلين إيسا لحظة سنة وح لا وح دون تيداد كشن كرتا لوسك وشيدان واركتين وروتيك لمرصدو لحقلين كرتا هذا دايت وحاسا سنين نسيت واحد لحقلين كرتا مال ملادو جوكليت لحقشن كرتا وحارت مركاني جوكليت مقلينايو مال ملادو داني المهوي جعلي هنا سسي لاجل قيدا مال ملادو دايان قلينايا ان قيب تانين وبسكت كينا قيب تلبات وحاني شيق انا افر نقشدوت هالكي كيلان كسامين دونو نقشداني نسيدان ايان وسامينينا مركو هريتو سي اسليق ايان ودودوبينينا بتعيد إلا على هالصالة قربا إنه نقضى كدي بنوا جر جرينا مركا أن جر جر نخشد كليتا يا أسيد من وح بسيطة هو إذن كن سيدا سو كليتا هيلي كرتان لكن مركا هريتا أن ديار سنو وحاني ويدينا يا إن شاء الله هديات كهشين فيديو وذين إنا تكومنتي دا نوغو سو قرتان وحما كفائدان مساحاني واسك سو دالا لي وعارجينا يا إنا دد بضن وح إيقا فائدان عمتكرين تأن يعني آد لو جعلست وعمتكرين توح آد وفي عنواي
بسكت كان قيب تاني واسوب حي وجيدان سلكه هو سادو سداسي كان نقضه إن وبسري هاي بسكت كذا بدنا بسكت كا إن دتك قار قلت كي سمعنا وحتى هي مركو بسكت كفورنا ذك سوب حو سحن كيس كديان أو فورنا ذك سوب حي إنه كقب وسسر الله مرة وكاسي جبنايا سحن كسب طو وكلو ليه مركز سحن كوا كسب حنينا سحن قبوا بها ينصار نينا كبعدين هم الملاذات يا أيان بحذا أو شب شبينا سا وجيدان إن شاء الله وحسك بسيط هو سو ما هاد أدي أدي وفضل داي سو أشي أنسي وذي بحي إيهات إنها وحنا قفا إذي سانيو إن كلايتو إن شاء الله كومنتي ذا نوغو سو قرا عنتي كرينتي مياد أد وجعشيهين روتينة ذا ما جعشيهين عنتي كرينت وحقات فاني وها يعني وحقات وفي عن واي وحاربه هو يوين كرني عنتي كرين وضع جعل الله ندتك خارو عنتي كرين عن ساحيب اللي هنا جيران أنا حتى ضد أصحاب نهاي وان سفي عن سكون قانو مركع عنتي كرين تا هدي قاب قف وسيق روح بدن وكوغو شرحو وسفي عن لقوغو سيقود بيو قاب بسيدة لقوغو شرحو عنتي كرين تا مركاسي وجعلان إيسا لكن هدي قاد قف سي أذيقا هو سيقود بناي قاد أركتيت مركاسي عنتي كرين تا أذا أكره سليسة مرك أنا جو حاس قضية يا إنا ضد عن تكرين عن نعسين بل أنجع لي سيو إن شاء الله المها إيو ضياشي إيو ياشي هو يو يمكن ألقى فرحيو قديمان ينكست وحيرو مع معان إيو من توين في عنينا لو سمايو بعد سا وجدان فرقيت لي بلا سوقات فرقيت أنا أما وحك استقاد وحك نقشدين يسيت سليد يرس كمري هدي سليد أنا مرسنين حوجا بسكت وآد وكل عسين هاي وكاجر لقى يا مركا سيدا سان ونقشدين إنا أسجنا مرنا لنا عاني أيان سارينا فرقيت إذا سفي عنينا هوس حوجا وقرينا وايه هدي كليتو بسكت كمر الله يمركوس فورنا ذا أدقلي سيدا سو كرايو كر وسوقات ما وكاكلا يعني وبابا إيسا نخشد أسي مركز في عنينا سالك هوسي أد أقل سيد كود دال نخشد والبعات سميني سادي كر كبس لسال لأسارتيد ويبابا إيسا دو مركي فورنا وكر وسوق عبسكت وفان دين سو ماهن حقوق ذا أو بسكت شنخشدين تساسي لي ذهي ده واعواي قمر مالين دو ذو حيسو قرتي وإن بر أولو راحينا أما لو نسينا ما نوكي انت حبيبا وحكست حقوقي ليهن جي كذا بيبا خاصة وحياوه بضان وفاني إليه وحياوه حقوقي إليه وحياوه داسمي سيد ودن بيه إليه هاي بفان دعيتك عقابة يسمى لان لدن كاقا عقابة يدا غلط كسمي سيد وعاوي لدن كاذا العقابة يساعد كالتوك عقابة يسمى لهن كبعدين بسكتك انتي سكالات سيداسي كل ما استرتا إن شاء الله عيد مباركة يان لينينا هاي ميل ولبي وقتي ولبي كوتاي سيدو كالهكو عنا هذا فيديو غاني اذا ينوسو دذالي انا نيسو قابيو لكن مدام افر نقشدو دايتا هاي سيداسي نقطي نقشداسي لبات وان لبي نقشدي سيدحادة يان بلابينا اسيقان لبا افرت نقشدو نقشدنا لبا نقشدونا من المراتان نحذي كقلني لبا نقشدونا وحان كرني بلين او وح ان قدرني ام وح ان مريني انت بمالحن يعني وح نقشد لحد أن كجلنينا ملا لكن نقشد وأوصمينينا قيب تاني وحاربنا إنا وشرشرنا أفرجيس مركب برك ما دام وقاد وجل عسيني هاي وحني ولت لنا يا بع يرو خفيف هنا كركسان وصارتان هديك اللي توني كلا جتبايا وكلا هرايا ودل دلاع ويا لنا يا هدونا مركب سيونا دل دلاع سكاقي لنا هدي أد بع هلي كرتيد ونظيف سداس وصار مركب أتفيدني سلك هو سسريد إسكمري ماشي أدك في ذني سيد برق أم سريد سارك لكن أنا وحنك ولت تلين لها سريد سبطة بركة حوغة هدو بين بربور عملو كانو قنايها إن بسكت كذا مركا من قرحو أنا مركا أتسحن كسارتيد مركا كبعد السداسة أيان وشرشرينا إن شاء الله أفرقيس أيان ربنا إنا وشرشرنا أفانتينا أمالينا أسحابتي ذقالي أهو الألهي وقرح ذبضان قبلهين يرير ووين إنت بسو جرو إن شاء الله السداسة وشرشرينا بسكت كا إلا يودماتكا وحالا دها إن قلبي جني منك وحوسه مرا على شو ذا ماما إنجليزة هواية إن وحنوم علينا إني رنتها سوبتوا عنتوينك إن ما هن كليا إني منك كليا ما هن وحيا بعض ضد كنا يجعليهم وعنتو بركوق في شقز دال تربضن صوم ركديب أو ما شقوا أما وحول بينه قط طبع حتى إلما هذا مركز كلك إماضن إني وحيرو معانا وقروح بدن إهلان عادي وقروح بدن طاي بسكت كانين كبعدين أسجنا نقصديه سيدانا يعني وصمينينا لحد إسلا سيدي كي هوريت كوسكوس كان كسميني أيان أسجنا لحد وبنينينا سيان مال ملادو قلينو أسجنا نقشدا سيا وصمينيسا أفرت جي سيا تسيدا سو وصمينيسا وإسك إزي سو ماهن مركا إن مركا عط عنت كرين تاد آد وچعش هاي وتفهمي لكاد مرول بعنت كرين تاد لو داقي يسيد عيل أما قبايان إن عنتو قريدو دو إيكو سو أركين إيجا عليستان إن مركا إن شاء الله رير كهلا قديسو قيب تانينا أسلا أفر جيسكي واي لكن نخشدي أفرادو يكدو انتهي وحان كدقينا بسكتك أو دلدلالك أحمد قانا أو صوماليا
حتى مرك قار ولا جهلا سوبر ماركت ده اللي جهلا أو دول دولارسن بسكوت كاسر منا إن كده نسا وجدين أسرقنا إسلا فرجيت ده عيان كدول دولارينينا أما باست صدي كو سهلا فرجيت ده عيان رخصي وحبذا نو سمين أساس لأجل جيد فرجيت ده عيان كدول دولارينا يا أسرقنا وين هو بصينات إلا إسال كهوس عمل أدجيسيد أو دول دولار كيسة ونك خسارة كان قدن هدو أو كبع مركوسو خميرو أو فورن ذا اللي جليه ونكابا بين كي أفرجيس كو لحدا إن كدول ليني أسرقنا مال ملاطع يعني لحد كجلينينا وأوجيدين إن شاء الله وحرجينا يا إناد أدو راح يستان فيديو قاني عن تكرنت أجعلتان يعني عدي جعلنا أي أقاتي إني عن تكرنت وح آدي أدو قرح بطن أي تهاي إن شاء الله إن عد كي قنا ما قاني بريان حبيب حبيب أسكن قضي رمضان كمية on kamiya marka video ga codka saarayo en on ay ku qabanayo waqta marka qofka maanta dhan uu hadlaayo codka saarayo marka en igu qaata insha Allah ila binna dir glisit subscribe asarti channel keena video qurux badan oo aad iyo aad u xiiso badan ayaan idin soo gelinayna maalin walba waxaan jecelnahayna wax aad wax ka faa'iidaan channel kan aan soo gelin aanan soo gelinin waxyaaba oo iska maala yaani aan idin soo gelinin hadu Allah idmo wa kana biskudki aan dulduleelinay dulduleelkiisa ma sha Allah ku soo baxay sa wajeedan adin kaaba kulli ka hadli doona ilmeega mid kamid ah waxa uu arkay hay hay biskudki supermarket ugu iibina amala sameysa amal oo idiin markastay biskudka supermarketada sameysahay aniga ina isfaani laakiin aan gusaasku ma dhihin ha saxniya hooyo okay waa mahadsantahay marka waa kasta marka insha Allah ina waxa fiican ina markasto aad noqotid the best mom and best mom bestie of Deutsch wa best in English wa bestie ina noqotid hal raba hooyada ugu fiican ilmahaada ayna guridado marka ay tagaan ayna dhihin Allah hooyadeen waxa ma karisa ka warane ilmaha sooydoodan waxa ay u soo karisa nin xitaa marka laga soo tago meel ay iska dhigno ilmaheena ina indhahooda aan buuxin hadii Ilaahay wax ku dhiibay ina ilmahaada aad wax u karisid oo qalbigooda indhahooda aad buuxisid oo macmacaan aan ciil u qabin cunto macaan oo ciil u qabin biskudka saaniye sheegay horeybo waa u jeedaan aad iyo aad ayuu u jilicsan yahay tali yara xitaa cala tuul ku yaacay qaybta afar qayb shanaad jirtay oo aan sameeyay dhadheer ah qaybtaasi laakiin ilmaha ugu talagalay idinkuma banay ugu talagalin ma fahanteen saas ayaa jirtay ilmiga ku yaaceen afar naqshadood ayaan iga sameeyay qaybtan adinka iskala keela burkeliya waa alaan dhan waxa sidaan alaano biskudo ku noqotay marka guriga waxyaabaha lagu sameynayo baraka ay leeyeen marka wax suuq laga soo gadanayo xitaa haday si kasto badan yihiin baraka ma lahan waxa Allah waxyaabaha guriga baraka badan in hal keela bur intaas oo biskuda ka sameysanaysa reerkaada 5 daqiiqo ugu sameynaysa waad ogtahay meeshii soo mareen meeshii ki imaadeen cid soo nadiifisay wax kasta adiga ka warhaayo marka insha Allah caafimaadka reerkaada waa mas'uuliyadaada biskudkaas quruxda badan ina soo diyaariyan xabiibo mas'uuliyadeeda ay ahayd waana idin la soo wadaagtay allahumma ballagta ma maqashin wadayaasha oo ilkaha eberka ka ah aan ka wadaa yani istaghfirullah waayeeladan ka wadaaya waayeelada maamooyinka duqooshinka yaan laga ciid laga ciil ciilin okay biskudkiisa u jeedin xabiibo perfectis ay noqoto sawir in laga qaado oo malaysa laakiin kamera video caadi ah laga qaado kabaadina biskudkeeni waxaan ku aruriyay dhaldhalooyinkaasi waxaan rajaynayaa insha Allah ina aad iyo aad ugu raaxaysateen videogeena intaas ayuu ku egyahay intan dib dambaan ku kulmi doono waxaan idin kaga tagayaa ciid mubaarak ramadaan damba mubaarak insha Allah ramadaanka damba laga faa'iideysto Allah raalitul qadriga hana waafajiyo fi salaam aleikum wa rahmatullahi ta'ala wa barakatuh.